انا حضرت لكم كتاب ليكم وليهم. Donc اليوم كنوز éditions تعطينا كتاب en français، على خاطر à part donc القصص اللي بالعربي والكتب اللي عندها donc français et anglais. اليوم كتابنا en français، والحاجة الباهيه فيه c'est que d'abord فيه donc il est très bien illustré، donc تصاور محلاهم، et on apprend donc du vocabulaire جديد، donc نتعلموا نكبروا في ال bagage نتاعنا نتاع صغيراتنا. ومع الكتاب نجموا il y a la possibilité d'acheter le livre en fait d'activité. Donc ça c'est intéressant، خاطر ينجموا يقراو الكتاب et ils s'amusent en apprenant، ce qui est très intéressant pour les enfants. باهي، donc هذايا donc من la série du niveau 1. فما plusieurs niveaux، donc عندنا niveau 1 هو une star، niveau 2 هو la star montante، et le niveau 3 هو superstar. احنا اليوم كتابنا اسمه sous la pluie. تعرفوا شو معناها pluie؟ ايه. شنيا؟ المطر. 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 تعرفوا قداش المطر مهمة؟ ايه. كيف مهمة؟ تغذي النباتات. تغذي النباتات. تغذي النباتات، باهي، وشنو اخر؟ وتعيش الانسان. Exactement، حاجة تجيب حاجه، donc احنا نقعدوا نعيشوا لاباس علينا وكل. باش نبدا نقرا لكم، مانيش نكمل الحكاية هكاك، باش نشوقكم باش تمشيو لكنوز éditions وتشريو القصة تقراوها في دياركم. Alors donc en fait هوني عندنا donc في la série هذايا عندنا des personnages هما يعرفونا بهم، عندنا راشيل، عندنا la mère، وعندنا le lapin Roger. هذوما الشخصيات اللي باش تدور عليهم الحكايه، d'accord؟ هاكا مصورين محليهم les dessins. انا خاطر en fait الحاجة الباهيه في القراية كي تقرا كتاب اللي non seulement عندك texte bien sûr تتبعه، فما كلمات تتعلمهم، وفما زاده donc à part الخيال نتاعك اللي يمشي لبعيد وتتخيل كيفاش القصه، فما des dessins، des illustrations يعاونوك باش تحط وجوه على الخيال نتاعك. OK، هيا نبداو. Donc غزرت هذا راشيل. باهي، donc قالت لك راشيل: j'adore la pluie. J'aime tout ce qui se rapporte à la pluie. قالت لك j'aime les gouttelettes d'eau, les nuages, les tonnerres et les orages. معناها؟ معناتها تحب القطرات هذوكم نتاع الشتاء، نتاع المطر، تحب السحاب اللي في السماء. السحاب هو المطر، من يجي؟ من الشمس كي تضرب في البحر يتبخر، يطلع للغيمة، الغيمة تصب المطر. Exactement، donc هي تحب قطرات المطر وتحب السحابات. باهي، les tonnerres et les orages، الرعد والريح. والبرق، OK. بيكا البرق يخدم بالضوء. ولا بال pilettes، نعرفش باش يخدم البرق. ال pilettes. هو من الطبيعه، donc ما نعرفش بالضبط كيفاش يخدم. يخدم من ربي هكا. زعما في العلوم الطبيعية نتعلموهم حاجات هكا. تعلم. سامحوني ما عرفتش نجاوب، اما تا كان نكمل الكتب نتاع كنوز éditions يظهر لي à un moment donné نولي نعرف نجاوب، c'est sûr، hein، surtout كان نشري les cahiers d'activités، je vais faire ça. باهي، donc قالت لك aujourd'hui le temps est nuageux, le vent souffle très fort et les arbres se mettent à bouger dans tous les sens. Donc اليوم الطقس مسحب والريح تضرب. يزفر يزفر، ريح ريح على الاخر، والشجر الشجرات الكل يتحركوا هكا وهكا هكا، حاربين الدنيا، طقس ماكله بعضها. باهي، Je me trouve dans le jardin avec mon lapin adoré Roger. ذكروا روجي اللي شفنا تصويرته من الاول. Donc راشيل في الجنينة هي والارنوب نتاعها روجي. Soudain, il se met à pleuvoir. Donc هما قاعدين هي روجي في الجنينة وتعمل هكا تك والشتاء بدات تصب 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 في دقيقة فجاة. على خاطر هي خرجت وهي تحب هي تحب بخاطرها. وهبط لها شتاء. باهي، Au début, la pluie est très fine. Puis, il se met à pleuvoir très fort. من الاول الشتاء بديت هكا تقطر تنكت بشوية بشويه، ومن بعد وليت شتاء على الاخر. باهي، donc هما هكاكا في الجنينة quand ils étaient au jardin. Du fond de sa cuisine, maman m'appelle. Donc من الكوجينة الأم عيطت لغاشيل، قالت لها راشيل، où es-tu donc ma chérie؟ تلوج على بنتها، الدنيا طقس البرة ماكلة بعضها. وهي ما غايبة على الدار. وراشيل في الجنينة مبنكة. باهي. Inquiète, elle se précipite vers la fenêtre et là, elle m'aperçoit. Donc الأم تفجعت، inquiète، l'inquiétude هي الفجعة. خافت عليها. مشات تلوج عليها وين. يا اخي شافت Rachel، donc Rachel قاعدة تحكينا، قالت elle m'aperçoit، شافتها تلامحتها. Elle me rejoint dans le jardin en souriant. خلطت عليها في الجنينة هكا تبتسم. باش ما كان عيطت عليها راهي ما روحتش للدار. هي خاطر تفجعت عليها، مش كلي تغشت عليها، فهمت؟ اش قالت لها؟ donc غزرت لهم ل Rachel، قالت لها: comme vous vous amusez sous la pluie، je vais me joindre à vous. قالت لها comme ان كيما مادام انت و Roger شيخين تحت الشتاء تحت المطر، هاني باش نخلط عليكم. نكمل ولا كمل. ما نشوقوهم شوية باش يمشيو يقراوها؟ اش قالك؟ كمل. نشوقوهم خير. كمل كمل كمل. خلي نشوقوا الصغيرات اللي يتفرجوا فينا يمشيو للمكتبة الكنوز éditions، يشريوا الكتاب هذايا Sous la pluie، يقراوه ويشريو donc le livre d'activités، le cahier d'activités، comme ça هاكا يقراو ويعملوا les exercices وهما عاملين جو. فكرة، واحنا تبع نكملوا نقراوها، اما قبل نمشيو للكوجينه شوية نطيبوا. حاضرين؟ أي. ملا 1 2 3 نقوموا ثلاثة فرد وقت. 1 2 3.